سید زکری سلطان زکری بابا سید زرغم عباس بخاری صاحب فضل بسے محمد و آل محمد دان فرمائیں گے اور ان کے فوراً بعد جناب ملک علی رضا کھوکر صاحب تشریف رکھتے ہیں وہ خطاب کریں گے، ملک ظفر صاحب تشریف رکھتے ہیں وہ خطاب کریں گے، زین رکن صاحب تشریف رکھتے ہیں وہ خطاب کریں گے، سارے حضرات سے گزارش ہے بابا سید مہدی شاہ صاحب سے محمد رضا شاہ صاحب اور دیگر مرحومین کی بلند درجات کے لیے میرے بھائی جان عابد حسین جعفری صاحب کی بھی آج برسی ہے، ان کا بھی ختم گھر میں 2 بجے ہے، ان کے لیے ان سمے جتنے جزادار مروں میں کربلا دار فانی سے کوچ کر گئے سب کے لیے مل کے باواز بلند سلوات پڑھ خاطر درود بھیجو اکھ بند کر کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو جڑے موالی بیٹھو حیدر کرار دے مل کے نامے امیر دی گونجو اے حیدر مہربانی یہاں شریفہ سب تو پہلے تو میری دعا نے کہ مولا کائنات تن کل دنیا دے دکھاں تکلیفاں تو محفوظ رکھے ساری اس نازک دور دیا مجلساں خلق کے عالم حقیقی بادشاہ عبادت شمار کرے شغل شمار نہ کرے اس نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رکھے ہن یہ حسین حسین کریں دے ٹی وی اے علی علی کریں دے دامن پنجاں تے باہراں دا ہوئے ہتھ اساں گنہگاراں دا ہوئے خدا تعالی بانی مجلس میرے عزیز نکی شاہ صاحب دی پوری وچھائی مولا منظور تے مقبول فرماوے انہاں لوگاں دے رزق وچ مولا کائنات برکت پاوے انہاں دے خرچ اخراجات نظر نیاز دربار زہرا وچ مولا منظور تے مقبول فرماوے انہاں دے جتنے بھی مرحومین ہیں خصوصاً بھائی مادی شاہ اوراں واسطے دعا منگو مولا انہاں نوں کروٹ کروٹ جنت نصیب فرماوے مولا انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے مولا انہاں دی قبر منور فرماوے مولا انہاں دی قبر تے رحمت بھیجے تسی جتنے آئے بیٹھے اس دربار عالی وچ مولا تہاڈا ٹرایا منظور تے مقبول فرماوے ہن درود بھیجو آل محمد دی ذات ہے اجازت میں پڑھائی شروع کراں جناب دا بھی جاگا ہے جی اللہ یادی کرے مولا نے ہور وڈے رنگ لاوے علی رضا نو دور حاضر دا جی شاباش ذات کرے
ਚੰਗੇ ਪੁੱਤਰ ਪਿਓਵਾਂ ਦਾ ਫਖਰ ਹੁੰਦੇ ਨੇ ਜੀ, ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਇਹਨੂੰ ਹੋਰ ਵੱਡੇ ਰੰਗ ਲਾਵੇ। ਮੇਰੀ ਤਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਰ ਗਈ ਇੱਥੇ, ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਦੋਵੇਂ ਰੱਲੇ ਭਾਜੀ ਮਾਂ। ਫਰਮਾਨੇ ਨਬੀ ਹੈ ਆਪਣੀਆਂ ਮਜਲਸਾਂ ਨੂੰ ਜ਼ੀਨਤ ਦਿਓ ਮੇਰੇ ਬਿਰਾ ਵਾਲੀ ਦੇ ਜ਼ਿਕਰ ਨੂੰ। ਤੁਹਾਡਾ ਮੂਡ ਹੋਵੇ ਤੇ ਸ਼ੇਰ ਕਸੀਦੇ ਦਾ ਸੁਣਾਵਾਂ, ਤੁਹਾਡਾ ਮੂਡ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ। ਅੱਛਾ ਹਾਂਜੀ, ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਮਿਲ ਕੇ ਦਰੂਦ ਭੇਜੋ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਾਤ ਦਾ ਦਰੂਦ। ਇੱਕ ਐਸੀ ਇਬਾਦਤ ਹੈ ਜਿਸ ਵਿੱਚ ਖੁਦ ਖੁਦਾ ਸ਼ਰੀਕ ਹੈ, ਮਿਲ ਕੇ ਸਲਵਾਤ ਬੋਲੋ ਨਾ ਕਿਹੜਾ ਬੋਲੋ ਨਾ ਰਮਾਨੋ ਜੀ ਅਲੀ ਅਲੀ ਕਿਆ ਹੈ ਦਰੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਨਹੀਂ ਮਾਰਿਆ ਹੈ ਦਰੇ ਹੁਣ ਦਰੂਦ ਭੇਜੋ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਾਤ ਚਲਾ ਬੁਰਾਕ ਲੈ ਕੇ ਸਰਦਾਰੇ ਮਲੇਕਾ
علیحدہ حجرا نوری پلنگ نبوت آرام رسالت دے پیراں دیاں تلیاں چمیاں نبوت نوں ٹھڈک محسوس ہوئی رسالت دی اکھ کھلی سردار ملائکہ تے حسنین دے رانے بتول دے بابے دی دید پئی جڑے بول سکو فرمیندن جبرائیل جبرائیل کیویں آیا ہے مولا اس بھیجیا اللہ وہ اللہ پہ دے عرش پہ آ عرش پہ ہوں سیر لو میں تین مک مرے سا اللہ کے پیادا اللہ پیادا عرش پہ آ عرش مولا کر جا سارے تک کتنے نا بڑے دارا لوگ آئے بیٹھے ہو سرور عالم فرمائیں کیوں جبرائیل میں جانا تے مولا ہونا ہے پہلے تک کوئی نہیں آپ اس مولا تینوں وہ سمجھے اونوں توں سمجھے میری سمجھ تو ہوئی بہرے تو ہی بہرے میں تک ملازمہ ڈاکیاں میں ڈاکر سمجھ میرے محبوب نو لایا سرور کائنات فرمائیں جانا کیڑی چیز دے مولا برا جان دو نا برا برق بجلی ڈیر ساری کٹھیاں بجلیاں برا تہاڈے نبی اٹھے نالائن پائی نالائن پاک کے برا تے سواروں کی عرش عظم تے چلے گئے پردہ وعدت کول محمد پہنچے تہاڈی حیاتی اندر آواز ادھر منی ادھر منی اور قریبا اور قریبا پاؤ اور قریبا محمد قریب ہے پردے اندر ہاتھ بہر آیا ہاتھ رجویا لو ہاتھ پچھلے ہو ہاتھ ایڈی ٹھاٹے نہیں جڑے ولسین دے ویندے ہو ہاتھ آیا محمد نے ڈٹا ہاتھ ہیں اے ہاتھ اے ہاتھ پر میں دن چھوڑ اتھے آیا اتھے آیا پہلے اے ہاتھ بھائی کیا بات ہے تھوڑی کون قاضی نہ ملاوے محمد پریشان جس ذات صدی آئی محمد پاک اس تے مخاطب ہوئے مسکرا کے فرمائیں دنا حیران کر دیا مجھے تم نے دکھا کہا حیران کر ایلیا رہا زندگیاں امام حسین بادشاہ تو بڑے رنگ لاوے بسم اللہ جڑے نو منایو کہ اپنے وطن تے بہ کے بے وطناں نو رو چھٹی داڑی والے ہر لاکھ حسین نو نہیں بن سکتی ہے یار میرے خدمت بے حیا کو کیا پتہ جو ہے نہیں دی دیکھی ہوئی نہیں رہی ہے کیا بات ہے تہاڈی جڑے نہیں روندے حسین دے کچھ نہیں لگدے میں غریب سید دی دعا ہے میں تڑی ہاں جو بتول دی بارگاہ وچ منظور جی مولا سجاد ہے اچھا جی تڑی زندگی دراز ہو گئے چلو میرا بیٹا ہے حکم دیتا سجاد دا میں تھوڑے نوکر ہاں
ایک دن جناب لیلا لیلا اکبر دی سکی ماں ہے کریم کربلا نو شکوا کیتا مولا مینوں دسو ماما دے دل ہوند نہیں کہ کوئی نہ فرمائے تینوں ملائے ماما دے بڑے نازک دل خصوصاً اولاد واسطے ویکھ کے مولا پتہ ہی نہیں نا 16 سال گزر گئے ہیں میں سب کے پتر اکبر دی کنڈ ویلی ہاں ہالے لے مینوں پتہ ہی نہیں نا میں تھوڑے سجاد دے سہارے تے جیندی ودی ہاں نماز دی تیاری واسطے وضو پہ کرندی ہاں ہائے کر چھڑیا ہے من ملیا نہیں من سلام نس دتا چپ کر کے کنڈ کر کے ہٹ گیا ہے میرے دل تک ٹھیس پہنچی سکے دی کنڈ ویلیاں جے سہارے تے جیندی ودیاں او اج لابے پروائیاں کریندا ہے شبیر نہیں برداشت کر سکے اللہ جان باہر سامنے ڈٹھے نے زین العابدین تے نظر پیے عقل ماری نے سجاد سجاد میرا امید مزاج پچھڑا میرا نفیس سجا جی حیاتی ہوئے تو اڑی زندگی تراز ہوئے اللہ جانتا ہے بٹی سے مرحوم فرمین دیا پوتر نو ٹوٹ دا نی ٹھس نا کوئی ویلا یاد آیا سا رو کیا دا میرے اجڑے بھول دا مرا سجا کیا بات ہے تو اڑی یار اڑے دل دالے بندے ہیں بیٹھے سبو دا جائے جی رو میرا سجا دا دا جی ہو میرا نبیان دا ہی مشکل کچھ آبا تیری حیاتی ہوئے میں پیو بن کے جی گل پوچھنا جی بابا نے جواب دے نوکر بڑا خادمہ میں کہہ رہا بابا حکم فرمائے میں دس ماما دے دل ہوند نہیں کہ ادھے بابا تھوڑی امامت کی قسم ماما دے بڑے نازک دے تیری ہے جاتی ہے بچے کو پنڈا لگ جائے ساری رات ماں کو نیند نہیں آتی حیاتی ہوئی ہے کر اللہ تیری زندگی دراز ہوئے پر میں دن وقت پتہ ہی نہ 16 سال ہو گئے اکبر دی کنڈ ویدی لے بابا پتہ ہے ایک پتہ ہی نہ تیرے سہارے تے جیندی ودی ہے ویکھ کے تے بابا تہاڈی امامت دی قسم ہے ساری ساری رات میری ماں سندی نہیں ادھ ادھ رات دے ویلے اٹھی باندھی ہے بابا کہیں ویلے میرے ہتھاں دیاں گسنیاں چوندی ہے کہیں میرا سینہ چوندی ہے بابا کہیں میرے پیراں دیاں تلیاں چوندی ہے پر میں اج اسے کول گیا تے ملیا کیوں نہیں ادھے بابا میں گیا ضرور ہاں پر جس لئے میں گیا میری شریف تے عزت دار ماں نماز دی تیاری واسطے وضو پہ کرے دی آئی بابا میری ماں منہ تے پانی پایا میری ماں منہ دھو کے وقت ہاتھ تے دھونے ہیں بابا ہاتھ دھو کے سر دے مسے واسطے چادر ہی دلانی آزو سا مت ماں دے والا تے میری نظر پائی اس نے حیاتی ہوئی اب میں نے سوچ کے دسو جڑا مس دے ویلے سکی ماں دے مال نہیں ویکھ سکیا اللہ جانے شرابی دے دربار تے والا تڑن کرا بس اتنے لفظ تیری حیاتی ہے کوکا مارن لیا زہر ملی ہوئی سوریوں گلنا چھوڑ دیتی حیاتی ہوئی ترپ دا پیا بستر تے رو رو کے دے کوئی تا آو میں تیرا نوکر آن حیاتی ہوگی یہ چاچا نوکر آن کوئی پوتر یہ اللہ دی زندگی دراز کری توڑے کوئی تا آو باکر دی جھولی یہ سار رہا میں تیرا خادم آن اللہ جانتا یک دا مٹھے آئے اللہ توڑے بالا نو یاد ہو آسمان در اشارہ کی تس ادھے تو بے وارث نے باقی رہا بابا زہر دی تلخی ہے جی اس نے نال ہم کلا حیاتی ہوئی ان ایک ذہن ایک بند آ گیا جیڑا تھوڑے بچے ہم ہی آتے اللہ جان دے سجاد دی ڈھا نکل گئی باقی رہا
ਦਿਨ ਵੇਖਿਆ ਦਿਨ ਬਾਹਰੋਂ ਸ਼ਹਿਰ ਦੇ ਆਏ ਫਿਜ਼ਾ ਦੇ ਗਈ ਏ ਬਦਲੀ ਮੌਤ ਦੀ ਛਾਏ ਮੇਰੀ ਪੱਗ ਦਾ ਵਾਰਿਸ ਆਏ ਜਲਦੀ ਵਾਂਜੇ ਮਤਾਂ ਦਾ ਦਿਲ ਘਬਰਾਏ ਰੋ ਗਿਆ ਦਿਨ ਪਿੱਛੇ ਮੈਨੂੰ ਰੋ ਗਿਆ ਤੇ ਨਹੀਂ ਭੁੱਲਦੇ ਵੰਗਦੇ ਨਹੀਂ ਭੁੱਲਦੇ ਵੰਗਦੇ ਓ ਸ਼ਰੀਫਾਨੋ ਸਾਡੇ ਪਾਲਣ ਵਾਲੇ ਜੀ ਨੌਕਰਾ ਨਹੀਂ ਭੁੱਲਦੇ ਵੰਗਦੇ ਮੈਂ ਜੋ ਤੇਰਾ ਨੌਕਰਾ ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਇਮਾਮਤ ਖਤਮ ਪੜ੍ਹਾਈ ਪਹੁੰਚਿਆ ਬਾਕਰ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਹਰ ਅੱਲਾ ਜਾਣਦੇ ਬੈਠੀ ਹੈ ਜ਼ੈਨਬ ਦੀ ਕਬਰ ਤੇ ਮੱਥਾ ਲਾ ਕੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਅਲੀ ਦੀ ਧੀ ਸਦਿਆ ਅਜਾਇਆ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਬਾਕਰ ਮੋਢੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਗਿਆ ਡਾਡੀ ਮੇਰਾ ਸਲਾ ਆਦੀਏ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਸੱਜਾ ਦੇ ਰੱਬ ਸੁੱਕ ਗਈ ਆਈ ਦਾੜੀ ਸਿਆਹ ਹੋ ਗਈ ਆਈ ਰੋ ਕਿਆ ਦਾ ਨਹੀਂ ਡਾਡੀ ਮੈਂ ਬਾਕਰ ਹਾਂ ਬਾਕਰ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਦੀਏ ਮੇਰੇ ਮੋਢੇ ਤੂੰ ਹੱਥ ਚਾ ਲੈ ਪਿਓ ਦੀ ਤੱਕ ਨੀ ਉਹ ਪਈ ਆਈ ਸੱਕੀ ਦਾਦੀ ਮਰਨ ਵਾਲੀ ਉਹ ਸਾਧੀਆਂ ਨਾਲ ਮੈਂ ਬੇਗਾਨੀ ਭੁੱਖਦੀ ਹੈ ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਉਹ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦਾ ਬੱਚੋ ਨੂੰ ਮੁਹਾਲ ਏ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨੂੰ ਸਹਾਰ ਮਿਲ ਗਈ ਏ ਸਹਾਰ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਤ੍ਰੈ ਵਾਰੀ ਉੱਠੀਏ ਤ੍ਰੈ ਵਾਰੀ ਡੰਟੀਏ ਵੇਖ ਕਹਿ ਦੀਏ ਬਾਕਰ ਮੇਰੇ ਗਰੀਬਾ ਜਿੱਕੋ ਮੈਨੂੰ ਵੇਖਣ ਦੇ ਦਾੜੀ ਕਿਹੋ ਜਿਹੀ ਪਹਿਲਾਂ ਦੀ ਆਦੀ ਨਜ਼ਰ ਨਾ ਲੱਗੀ ਦਾੜੀ ਤਾਂ ਅਕਬਰ ਵਾਂਗ ਪਹਿਲਾਂ ਦੀ ਤੇਰੀਆਂ ਕੂਕਾਂ ਮਨਜ਼ੂਰ ਹੋਵੇ ਆਦੀ ਨਜ਼ਰ ਨ ਲੱਗੀ ਦਾੜੀ ਤੱਕ ਬਰਵਾਨ ਕੋਈ ਲੱਭਦੀ ਤਾਂ ਬੜੀ ਮਨਜ਼ੂਰੀ ਵਾਲੀ ਮਹਿਲਾ ਸੇ ਨੌਕਰਾਂ ਨੌਕਰਾਂ ਤੁਹਾਡਾ ਖਾਦਮਾ ਆਦੀ ਬਹਿਵਾਨ ਹੋ ਦੱਸ ਪਿਓ ਦਾ ਕਿਆ ਲਈ ਜ਼ਾਹਰ ਮਿਲ ਗਈ ਏ ਬਾਬੇ ਦਾ ਬੱਚੁਣ ਮੁਹਾਲ ਏ ਆਦੀ ਮਾਮੇ ਮੇਰੀ ਮੌਤ ਦੀ ਤਾਰੀਖ ਵਧਾ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਆਨੀਆਂ ਮੈਂ ਹੱਥ ਪੈਰ ਆਪਣੇ ਸਾਤਾ ਤੁਰਨ ਸਜਾ ਦਿਆ ਬਲੇ ਸਾ ਮੈਂ ਤੇਰੇ ਨੌਕਰਾਂ ਸ਼ਰੀਫ ਦਾ ਬਾਹਰ ਬੈਠੇ ਹੋ ਮੈਂ ਤੇਰਾ ਖਾਦਮਾ ਬੜਾ ਪੁਰਾਣਾ ਜਿਹਾ ਬੰਦ ਯਾਦ ਆ ਗਿਆ ਬਾਬੇ ਹੋਰਾਂ ਦਾ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਰੋ ਪਈਏ ਰੋ ਗਿਆ ਦੀਆ ਪੰਜਵਾਂ ਦਾ ਜ਼ਖਮੀ